گوندی چمشان که حزب مردم بلوچستان یا بلوچستان استمان گلی باروا سال 1993 میلادی ها چون تی بلوچ سیاسی جوزکار پر ای آسر رستگتند که بین الاقوامی پدو میدانا پر رونشتی بلوچستانی مردم ظلماماچین زنده سیاسی تکو پهنات پجار کنگی ذمه پوره کنگا دیوانی تهینگو شور و صلاحی گیش و گیوار کنگ ببید. دیوان ما استکهلم شهرا بنگیج بود. رند ات شور و صلاح دیوانا ای پیسله کرد که یک کمیته گیچین کنگ ببید که بلوچستان سیاسی جهدکارانی حیال بزان نظران مچ بکند و پر اشانی نزدیکی هور و هواری و یک راهی ها من یک وحدت تا که شنگ و تالان بکند. پر کمیته نام نهادا کمیته موقت هماهنگی ملی بلوچستان خارج از کشور گیچین کنگ بود. پر کمیته ای مقصدی پوره کنگا 5 نفر کمیته باسک گیچین کنگ بودند. کمیته شور کرد وحدت تا که شنگ و تالان بکند که بولتن مباحثات نامدیگ بود. رندا بولتن مباحثات نام بدل کنگ بود و تران که بلوچی لبزیند نام گفت. سالانی گذگار رند تران سوبین بود که گمبازین بلوچستان سیاسی جهدکار هم گرنچ ببید ای نوکی مچی و بازین گپ و تران تجزیه و تحلیل یک سیاسی حزبی بنیاد هلگ بزان تأسیسا پر بلوچستان حق حاکمیت دست آرگا من یک فدرال سیستمی من ایرانی چارکندا که ایلوت من بلوچستان سیاسی حزب و سازمانان گندگه نبود شور داد و منت ای شور صلاح انجام آثر کنگا حزب مردم بلوچستان یا من بلوچی گالوارا بلوچ استمان گل و انگریزی ها بلوچستان پیپلز پارتی نامه سرا گیچینو من سپتامبر 2003 میلادی ها بنهشت بنیاد کرد و جار جنک بود. حزب مردم بلوچستان پر بلوچستانی مردمانی حقی دست آرگ و پهازگا من گوستگین 18 سالان همو وحدا بین الاقوامی سیاست میدانا بهر زورتگ و عمل میدانا هر کندا گندگ بودتگ. حزب مردم بلوچستان پر بلوچستان مردمی حقی دست آرگ و پهازگا شما بلوچستانی جنین مردین کماش و ورنایانی همراهداری و مدد رهچارند. ایوه که تهنایا شما زانت و زند توانت بلوچی زنده گه بودی رهشونی بکند. اوتی زانتا گیشو اوتی زنده پر بلوچستانی گهترین بانداتی به پهریزید. حزب مردم بلوچستان سال 2023 میلادی